ضلع کیچ ءَ اتوار ءِ روچ تیرگواری ءُ ٹریفک ویلاں سئے مردم بیران بوتگ۔ بنشون ءِ ردا بلیدہ گوستگیں روچ ءَ یک ناشناسیں مردمے لاش دست کپتگ، ہمائی پجار نثار ولد ادینہ سکینہ الندور ءِ نام ءَ چہ بوتگ، وہدے کہ ٹریفک ویل تحصیل دشت ءِ دمگ کڈان ءِ نزیک زمباد گاڑی ءَ موٹر سائیکل ءَ گوں ڈیک وارتگ۔ شکارپور ءِ نزیک ءَ انڈس ہائی وے ءِ سرا حضرت لال شہباز قلندر ءِ مزار ءَ چہ واتر آؤکیں زیارتیانی کوچ ءَ گوں ٹریکٹر ٹرالی ءَ ڈیک وارتگ، چریشی ءِ سبب ءَ 10 ءَ چہ گیش مردم ٹپی، اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ کراچی ءَ کیماڑی انویسٹیگیشن پولیس ءَ سوبمندی کاروائی کتگ، 17 سال ءَ بیگواہیں اقرا بازیاب کتگ۔ ایس ایس پی کیماڑی انویسٹیگیشن ءِ ردا 17 سالیں نودربر 31 جنوری ءَ بیگواہ بوتگ۔ آئی ءِ بازیابی ءِ واستہ ہاسیں ٹیم جوڑ کنگ بوتگ۔ چیف آف the نیول سٹاف ایڈمرل نوید اشرف ءَ ملائیشیا ءِ سرکاری تر ءُ تاب کتگ۔ آئی ءَ رائل ملائیشین نیوی ءِ سروک ایڈمرل تن سری ءَ وش آتک کتگ۔ ایڈمرل نوید اشرف ءَ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ زری سلامتی ءِ جیڑہ ءِ سرا ہواریں حکمت عملی، آپریشنل کمک، استاد گیش کنگ ءُ باہمی رابطہ ہم گیش مھکم ءِ سرا گپ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ مائیکرو اکنامک استحکام پد نوں دیمروی ءِ جوانیں پوزیشن ایں، موسمیاتی بدلی پاکستان ءِ واستہ مزنیں چیلنجے، سعودی عرب مزنیں مدتے ءَ پاکستان ءِ شراکت دار بوتگ۔ شراکت داری ءِ درچ ءَ معدنیات، کان کنی، انفارمیشن ٹیکنالوجی، سرمایہ کاری بوتگ۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ کہ مزنیں طبقہ ءَ لین ءِ نہاد 70% رعایت دئیگ ءِ ریاست ءِ واستہ ممکن نہ اِنت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ 200 یونٹ ءَ چہ کم لین کارمرز کنوکیں صارفین ءِ کچ 90 لکھ ءَ چہ گیش بوان ءَ 2 کروڑ 10 لکھ بوتگ۔ غزہ امن بورڈ ءِ اولی دیوان 19 فروری ءَ واشنگٹن ءَ بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ دیوان ءَ شرکت متوقع ایں۔ بنشون ءِ ردا غزہ ءِ انوگیں جاورحال، جنگ بندی، انسانی مدد ءُ پائیدار امن ءِ بابت ءَ امور ءِ سرا غور کنگ بیت۔ مزن وزیر ءِ دیوان ءَ شرکت ءِ بابت ءَ حتمی فیصلہ کمیں روچ ءَ بیت۔ صدر پاکستان آصف علی زرداری ءَ کوئٹہ ءِ تر ءُ تاب معطل داشتگ۔ سرکاری بنشون ءِ ردا تر ءُ تاب ءِ منسوخ بوگ ءِ سبب ءَ انگت ءَ زانگ نہ بوتگ۔ انوگیں شیڈیول ءِ بابت ءَ ہچ وڑیں جارانک شنگ کنگ نہ بوتگ۔ وش نیوز ءِ سرحال ءَ شنگ بوھوکیں بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ کڈنی ءِ سرا صوبائی وزیر حاجی علی مدد جتک ءَ ناشرکاری ویل ءَ شہید بوتگیں پرائیویٹ سیکیورٹی کارندہ نعیم ءِ لوگ ءَ شتگ۔ صوبائی وزیر ءَ آئی ءِ کہول ءَ گوں تعزیت کتگ ءُ سروزیر ءِ نیمگ ءَ سرجم ءَ کمک ءِ سدگی داتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ پاکستان ناشرکاری ءِ ہلاپ دنیا ءِ ہاترا یک مضبوط ڈالے، میاں استمانی سطح ءِ سرا ناشرکاری ءِ ٹہینگ ءِ واستہ ٹھوس ءُ مشترکہ اقدامات ہژدری ایں۔ خضدار ءِ تحصیل نال ءِ دمگ ہڑمبو ڈیم ءِ سرا پکنک ءَ شتگیں سئے مردم ناشناسیں مردمانی تیرگواری ءَ بیران۔ پولیس ءِ ردا گوشگ بوتگ کہ مردمانی سیادی چہ وڈھ ءَ گوشگ بوگ ءَ اِنت۔ سندھ ءِ ضلع نوشہرو فیروز ءِ نزیک مہراب پور ءَ مال بردار ٹرین چپی بوتگ۔ ویل ءَ آماچ بوتگیں ٹرین 10 بوگی پٹری ءَ چہ در اتکگ، جبکہ پنچ بوگی۔ ریلوے پولیس ءِ ردا ویل دپارچہ پاٹک ءِ نزیک پیش اتکگ۔ مال بردار ٹرین کراچی ءَ چہ پنجاب ءَ روگ بوتگ۔ محکمہ ریلوے ءَ سی بی ہرنائی سیکشن ءِ سرا ٹرین سروس نہ چلائینگ ءِ فیصلہ کتگ۔ ریلوے واکدارانی ردا سی بی ہرنائی ٹرین سروس یکشل ءَ خسارہ اِنت، پرچا کہ آمدنی ءِ مقابلہ ءَ ہرچ درچ گیش اِنت۔ کراچی ءِ دمگ گلستان جوہر ءَ 40 سالی حضور بخش نامیں مردم ورنائے کشگ بوتگ۔ ویل ءَ 3 روچ گوستگ، بلے انگت ءَ کشندہ دزگیر کنگ نہ بوتگ۔ آئی ءِ کہولاں گوشتگ کہ پولیس ملزم چیزے روچ ءَ پیسر دزگیر کتگ، چریشی ءَ پد مبینہ وڑ ءَ سینئر پولیس افسر ءِ کڈنی ءِ سرا آ رہا کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءَ پاکستان، بلوچستان ءِ جتائیں دمگاں 8 ءَ چہ 10 فروری ءِ نیام ءَ ہور، گرند ءُ گروک، تیز گوات ءُ بازیں جاہاں ژالہ باری ءِ پیشگوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا یک کمزور مغربی سسٹمے اتوار ءِ روچ ءَ صوبہ ءَ داخل بوت، ہما کہ مکران، رخشان، قلات، کوئٹہ، لورالائی ءُ ژوب ڈویژن ءَ متاثر کت کنت۔ کراچی ءَ 24 کلاکانی نیام ءَ معطل جزوی ابر آلود بوگ ءُ بازیں جاہاں بوندا باندی ءِ گمان۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 14 چہ 16 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان، گیش ءَ چہ گیش 28 ءَ چہ 30 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان۔